المشارق والمغارب امیر المومنین۔ سارے میرے محترم توڑ تئیں سوہݨی صلوات۔ کالا وی شاہ آئے۔ بسم اللہ۔ لحمک لحمی و جسمک جسمی و روحک روحی و دمک دمی و یا علی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ۔ بلند تر صلوات، ہتھ بلند کر کے ٻہوں وݙا نعرہ حیدری۔ اے وݙا تاں ہے تے لیکن ٻہوں وݙا نہیں، ٻہوں وݙا نعرہ حیدری۔ یا علی انت کنز المساکین، مسکیناں دا پال علی۔ بسم اللہ۔ و یا معدن الراغبین۔ و یا غیاث المستغیثین۔ و یا علی انت قسیم النار والجنۃ۔ مل کے نعرہ حیدری۔ نعرہ ٻہوں مٹھ ہے تہاݙا، نعرہ حیدری۔ مجلس سݨدے چنڳی پئیو، لیکن نعرہ ٻہوں مٹھا ہے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ چوتھا ختم قرآن کر لو حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے پنجواں نعرہ حیدری۔ او آہدا علی، شعور کی سرحد میں آ سکا بھی نہیں۔ کیا بیٹھے ہو مجلس سݨݨ والے؟ بسم اللہ، بسم اللہ۔ کوئی تساں ہلو آ۔ علی شعور کی سرحد میں، توجہ سرکار، آ سکا بھی نہیں۔ اللہ عقل اچ نہیں آندا، انجے ڳالھ ہے نا؟ جیڑھے چپ بیٹھے ہو، تہاݙے عقل اچ اللہ آندا ہے؟ اللہ عقل اچ نہیں آندا، یا اوندا مظہر علی سمجھ اچ نہیں آندا؟ میں بسم اللہ کراں، رباعی مکمل پڑھ کے، آؤ جی بسم اللہ۔ میں توڑ تائیں علی والاں دے چہرے پڑھݨن، رباعی مکمل پڑھ کے۔ میں بسم اللہ۔ حیدری۔ بسم اللہ۔ رباعی مکمل پڑھ کے میں توڑ تائیں علی والاں دے چہرے پڑھݨن۔ او آہدا علی انتہائے علی ہے، مگر انتہا بھی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ۔ یہ انتہائے علی ہے، مگر انتہا بھی نہیں۔ اڳلی سطر پڑھ کے میں تہاݙے چہرے پڑھݨے۔ یہ انتہائے علی ہے، مگر انتہا بھی نہیں۔ او علی ولی کے عدو اور کیا سزا ہو تجھے، نماز پڑھ بھی رہا ہے مگر ادا بھی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی مجبوری ہوندی ہے، ہر سال حکم ہی کردن بابے ہوݨی، لیکن میں انہاں نوں عرض کرداں جو مینوں پہلا وارا ݙیسو حدیث کساء توں بعد، کہ میں او شورکوٹ پڑھݨی ہے تے وت میں راتی لاہور اتھے 9 توں 10، 10 توں 11 لاہور برآمدگی کراوݨی ہے۔ تو اس واسطے میری مجبوری ہوندی ہے، مینوں مجمع اکٹھا کرݨا پوندا ہے تے مجلس ہی پڑھݨی پوندی ہے۔ آؤ حاجی صاحب نوں ٻلہاؤ، بسم اللہ، آؤ سائیں، آؤ سائیں۔ حیدری۔ میں بسم اللہ کراں۔ حکم تھئے رباعی ولا پڑھ، ولا دے بدلے اجازت ݙیو تاں۔ 100 سال دی پرانی رباعی بزرگاں دی سرائیکی زبان دی او چا سݨواواں۔ او جیندے دل وچ نہیں حب حیدر دی۔ جیندا دل، ڳل سمجھائے۔ حاجی صاحب ٻاہندے رہسن، مولا انہاں دی سلامت رکھے، زندگی دراز ہووے۔ تساں میݙو ݙیکھو، لفظ ضائع نہیں کرݨا۔ میں عرض کیتا ہے، جیندا دل بھاویں ادنیٰ ہے، بھاویں ادنیٰ دا دل ہے، بھاویں آلے دا دل ہے، بھاویں سوہرے دا دل ہے، بھاویں سالے دا دل ہے۔ جیندے دل وچ نہیں حب حیدر دی، او ہے بختاں دا ڈھلا۔ جئیں دل اچ حب علی نہیں، محمد فرمیندا ہے، او ٹردی پھردی لاش ہے۔ بسم اللہ۔ تے جئیں دل اچ حب علی ہے، او مومن دا دل ہے۔ مومن دے دل واسطے وما ینطق دی مصداق زبان والا محمد فرمیندا ہے۔ مومن دے دل واسطے قلوب المومنین عرش اللہ تعالیٰ۔ او لوگاؤ، مومناں دے دل، مومناں دے دل میݙے اللہ دا عرش وے۔ ڳل نہیں سمجھی، اطلاع نہیں سمجھی۔ محمد دی حدیث ہے، مومن دا دل اللہ دا عرش، ہک عرش معلیٰ نہیں، مومن دا دل ہی میݙے اللہ دا عرش ہے۔ ہک ݙیہاڑے پیغمبر اسلام دی، سرکار محمد دی دید پئی، ہک مومن ہے، کعبہ دی دیوار تے ہتھ رکھ کے آہدا کھڑوتے، رب کعبہ، میݙی اے دعا پوری ہووے۔ پیغمبر فرمیندن، او بھولا ڳاہلا مومن، اللہ نوں اپݨے دل دا واسطہ ݙے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او مومن حیران ہو ڳئے۔ ڳل سمجھے، ڳل سݨݨ والی ہے، چند پھیر۔ او مومن حیران ہو ڳئے۔ محمد فرمیندن، ایں واسطے حیران ہے نا، تیکوں ایں واسطے دا روکم، تیکوں آکھم اللہ نوں اپݨا واسطہ ݙے۔ ہاں مولا، ایں واسطے حیران ہاں۔ محمد فرمیندن، ہݨ میرا تیں مومن تے سوال ہے، میݙو ݙیکھیں ملنگ، میرا ہݨ تیں مومن تے سوال ہے، کعبے دی عزت تیݙے دل اچ، تیݙے ذہن اچ، تیݙے خیال اچ کیڑھے ݙینہہ توں ودھی ہے؟ مولا اوں ݙینہہ توں ودھی ہے جݙاں 13 رجب کوں علی نازل ہوئے۔ واہ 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 واہ، حیاتی ہووی۔ سرکار پیغمبر فرمیندن، 13 رجب کوں علی آئے، 16 رجب کوں ایندی امڑی کوں چا کے پیو دے گھر گھن آئے۔ چار ݙیہاڑے جئیں کوٹھے اچ علی چار ݙیہاڑے رہے۔ ہݨ لفظ سݨ کے میں تیݙے سݨن دا جائزہ گھنݨا ہے۔ محمد فرمیندن، جئیں کوٹھے اچ علی چار ݙیہاڑے رہے، اوں کوٹھے دا تعلق واسطہ ݙیندا ہے، تیݙے دل اچ تاں علی ہمیشہ رہندا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ نعرہ ٻہوں مٹھا ہے، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ایں پاسوں نعرے چ کوئی نہیں، نعرے کوں فالج پئے ویندے۔ اللہ دا نام منو یار، نعرہ حیدری۔ او آہدا جیندے دل وچ نہیں حب حیدر دی، او ہے بختاں دا ڈھلا۔ او جیندیں اپݨے آپ کوں سمجھے، میں ہاں کالو الا۔ صدقے علی والے، صدقے، صدقے۔ او جیڑھا ڄاݨ کے چھوڑے پیر علی کوں، تے ہے اوں منکر تے گلہ، جیندا پیر ہووے عباس دا بابا، کیوں نہ جنتی آکھے۔ واہ واہ۔ بابا سائیں، میݙی ذاکری کوں تے میݙی مجلس کوں تلیا ہے۔ میں چند بنداں چ پڑھدا پیاں۔ جݙاں ٻئے پڑھسن، اے دروازے توں ٻاہروں مجمع ہوسی۔ ہیں؟ ہاں، ہاں۔ جتنا مجمع ہووے، مجلس دا معیار اتنا ہوندا ہے۔ اے میری خوش قسمتی ہے۔ آل محمد سورج میاݨی آلیاں نوں وسدا رکھے جو جݙاں وی میں پڑھے، میں پڑھے نیت نال ہے، تساں سݨے نیت نال ہے۔ سدھی بات ہے کہ خیال ہے، میں ہݨ تہاݙی 12ویں سرکار دی آمد دا قصیدہ نہ سݨوا ݙیواں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ میں چھڑا نام چائے، تساں خوش ہو ڳئے ہو۔ حلالی خون دا تقاضا ایہو بݨدا ہے، کیونکہ قرآن آہدا ہے، "کل اناس بامامہم"، ہر کوئی اپݨے امام دے نال اٹھایا ویسی۔ علی مولا دے زمانے آلے مومن علی نال، حسن دے زمانے آلے حسن نال، حسین دے زمانے آلے حسین نال، سجاد دے زمانے آلے مولا علی زین العابدین نال، باقر دے زمانے آلے محمد باقر نال، جعفر صادق دے زمانے آلے مومن جعفر صادق نال، موسیٰ کاظم دے زمانے آلے موسیٰ کاظم نال، علی رضا دے زمانے آلے مومن علی رضا نال، محمد تقی دے زمانے آلے مومن تقی نال، علی نقی دے زمانے آلے مومن مولا نقی نال، حسن عسکری دے زمانے آلے مومن عسکری نال، توں تے میں انشاءاللہ 12ویں سرکار نال اٹھائے ویسوں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جی سائیں۔ جی آقا۔ میݙا پتر، ڳالھ ہے بھئی، ہک پراݨے زمانے دا غلام ہے، میں مفتی ہاں۔ اچھا، نہیں، نہیں، مولا تہاݙی حیاتی کرے۔ چلو سائیں، پڑھسوں، تہاݙا حکم منیسوں۔ میݙے نال جیڑھے اے ݙو ٻال نویں ودن، اعجاز حسن شاہ پراݨا ہے، ایں پاسے آلا سوزی او فلڈ the نذرانہ تھیا ودا ہے، اوندے مکان ڈھٹھے ودن، او کوٹھے ودا بݨیندا ہے۔ میں عرفان پتر کوں آکھیا بھئی توں اپݨی ذاکری چھوڑ تے اے مخصوصیہ میݙے نال پڑھا گھن۔ عرفان پتر کوں نال گھن آیا، دعا کریا ہے۔ میں پہلے ہک شعر تہانوں 12ویں لجپال دی آمد دا سݨوینداں، اوندے بعد وت ٻیا قصیدہ، تے وت بابے سائیں دا حکم چا منیسوں، وت تھوڑا جتنا ذکر مصائب۔ کیا خیال ہے؟ سورج میانے والے دعا کڈھیندے ٻیٹھے ہو؟ اچھا، ہک صلوات پڑھ لو۔ ایں پاسوں یار، اللہ دا نام منو، میں اتھائیں لڳا ساں۔ اتے نال رل ونڄو تساں، تاں صلوات تے نعرہ اچا مرے۔ اڳاں، اڳاں۔ اساں فلڈ دی بچت کیویں زور نال پڑھدے پئے ہیں، صلوات ہی تساں مٹھی پڑھدے ہو، تہاکوں تاں کجھ نہیں تھیا۔ میں قصیدہ شروع کر ݙیواں، تہاݙی دعا دا ثبوت چاہنداں۔ ݙوہیں ہتھ بلند کر کے توڑ تائیں ٻہوں وݙا اچا پیارا نعرہ حیدری۔ ولا وی میݙا دل منگدا پئے اچا جیہا نعرہ حیدری۔ ہک صلوات پڑھ لو۔ انشاءاللہ 12ویں امام آوݨے، انشاءاللہ، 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 انشاءاللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ انشاءاللہ، انشاءاللہ 12ویں امام آوݨے، انشاءاللہ، انشاءاللہ 12ویں امام آوݨے، انشاءاللہ، انشاءاللہ۔ آوݨا نا۔ امام آوݨے، انشاءاللہ، انشاءاللہ۔ آسی تے کے کریسی؟ نہیں، تھوڑا تکھا۔ انشاءاللہ 12ویں امام آوݨے، مولا نے نظام مصطفیٰ چلاوݨے، انشاءاللہ۔ مہربانی، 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 مہربانی۔ بسم اللہ، حیاتی۔ کیا بات ہے۔ کتب سماوی وچ مذکور ہے، ہووݨا کعبے وچ ظہور ہے۔ آسمانی کتاباں، زبور، تورات، انجیل، قرآن پاک، اے آسمانی کتب ہن، آسمانی کتاباں، انہاں چ ذکر ملدا ہے۔ کیڑھی ڳل دا؟ کتب سماوی وچ مذکور ہے، ہووݨا کعبے وچ ظہور ہے۔ مولا دی اذان کل جہان وچ گونجسی۔ فوراً نپا کرو۔ تہاݙے سݨݨ نوں میں سلام کرینداں۔ حیدری، یا مدد حق ہے۔ میݙے تہاݙیاں سماعتاں نوں سݨݨ نوں سلام کرداں، کیونکہ تہاݙے وقت دے بادشاہ دی آمد دا قصیدہ ہے، حق وی ایویں بݨدا ہے۔ ہاں بھائی، مولا دی اذان کل جہان وچ گونجسی، مولا دی اذان کل جہان وچ گونجسی۔ من النوم والی اذان نہیں، علی ولی اللہ والی اذان۔ بسم اللہ۔ عقیدت مند عزادار حسین۔ مولا دی اذان کل جہان وچ گونجسی، مولا دی اذان کل جہان وچ گونجسی۔ علی ولی دا نام سݨ کے جیڑھا جیڑھا مونجھسی، علی ولی دا نام سݨ کے جیڑھا جیڑھا مونجھسی۔ عرش ذوالفقار اوندا تختہ چاوݨے۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ، مہربانی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ مکمل شعر تے نگاہ۔ مولا دی اذان کل جہان وچ گونجسی، مولا دی اذان کل جہان وچ گونجسی۔ علی ولی دا نام سݨ کے جیڑھا جیڑھا مونجھسی، علی ولی دا نام سݨ کے جیڑھا جیڑھا مونجھسی۔ عرش ذوالفقار اوندا تختہ چاوݨے، عرش ذوالفقار اوندا جاڳے تختہ چاوݨے، عرش ذوالفقار اوندا تختہ چاوݨے۔ کتیاں اتے کانواں اوندا ماس کھاوݨے۔ انشاءاللہ۔ ایݙیاں اچیاں شاناں والا، سوہݨے سوہݨے علماں والا۔ جے تئیں مرضی آونے جیندے رہو، سورج میاݨے والے۔ کیا بات ہے، مجلس تسی جنت بݨا چھوڑی ہے۔ ایݙیاں اچیاں شاناں والا، سوہݨے سوہݨے علماں والا، ایݙیاں اچیاں شاناں والا، سوہݨے سوہݨے علماں والا، ایݙیاں اچیاں شاناں والا، سوہݨے سوہݨے علماں والا، ایݙیاں اچیاں شاناں والا، سوہݨے سوہݨے علماں والا۔ چوہدری غضنفر عباس۔ بلند کر کے نعرہ حیدری۔ پیارے پیارے ہتھ غازی دے پاک ید اللہ وانگوں، چہرہ پاک وی ݙیکھو ݙسدا ہے وجہ اللہ وانگوں۔ رل کے بابا۔ کیا بات ہے، کیا بات ہے، غازی دے غلاماں تے پیا پڑھدا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ پیارے پیارے ہتھ غازی دے پاک ید اللہ وانگوں، چہرہ پاک وی ݙیکھو ݙسدا ہے وجہ اللہ وانگوں۔ پیارے پیارے ہتھ غازی دے پاک ید اللہ وانگوں، چہرہ پاک وی ݙیکھو ݙسدا ہے وجہ اللہ وانگوں۔ پیو اپݨے دیاں چالاں والا، سوہݨے سوہݨے علماں والا۔ زندہ باد۔ زندہ باد۔ کیا ہی بات ہے، سدا سلامت رہو۔ سرکار وفا دی اپݨی پاک جماعت ہئی۔ ہیں؟ اپݨی جماعت اچ ٻہوں سوہݨا لڳدا علمبردار حسین۔ شعر تے نگاہ۔ عون محمد قاسم اکبر شاہ تے غازی مولا، سارے ہن شاگردیں دے استاد غازی مولا۔ متھا کر چھوڑیا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ عون محمد قاسم اکبر شاہ تے غازی مولا، سارے ہن شاگردیں دے استاد غازی مولا۔ جعفر وانگوں عزتاں والا، سوہݨے سوہݨے علماں والا۔ اتھ ٻیٹھے ہو نا۔ روزہ دارا، ہݨ میں اپݨے بزرگ حاجی سائیں جعفر سائیں دی حکم دی تعمیل کرینداں۔ میݙے پروگرام وچ تاں کجھ ہور ڳالھ ہئی، میں انہاں دے حکم دی تعمیل کر کے توں آ اوئے۔ کی کوئی پتہ نہیں۔ الف تے۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ آواز بلند تر صلوات۔ ایک صلوات ہو جائے۔ کملی خلقت نال علی دے۔ سیاݨی نہیں، سیاݨا تاں علی والا ہے۔ اوہو تاں اوتری دا کل اور کملا ہے، بے وقوف ہے، جیڑھا علی دے بوہے توں چکا ودا ہے۔ کملی خلقت نال علی دے، ریساں کرݨ کوں مردی۔ بے شمار دیس۔ خالق آپ نبھیڑے جھیڑے، پھر کہیں سر دردی۔ میں انہاں کوں ایویں تھوڑی جئی سہی پیا ݙینداں۔ انف ثنا تے میں یشری، توں ݙیکھ عزت حیدر دی۔ حق دی پاک زبان سݙے، جند جان نبی سرور دی۔ جان دے عوض خریدی حیدر، مرضی رب اکبر دی۔ کݙݨ شب ہجرت خود حضرت بخشے، شرف عزت بستر دی۔ توں جو آہدیں اساں وانگوں ہن، جیڑھے بسترے تے علی ستا پئے، توں سامݨے ہی رہائے تے ہی چھڑا ٻہہ ݙکھا۔ ہائے ہائے۔ مزید رہائے تے ہی ٻہہ وی نہیں، چھڑی تلی ٹیک ݙکھا۔ رسول دا حرم ہے، ناں ام حبیبہ ہے، ابو سفیان دی دھی ہے۔ پیو آئے بھئی بلوڑی کوں مل آواں، توجہ ہے۔ جیڑھے ویلے پیو گھر اچ داخل تھئے، ݙٹھا سی دھی کلھی ٻیٹھی ہے، پیو مسکراوݨ لڳ ڳئے، خوش تھی ڳئے۔ کولوں آئے، تاریخ آہدی ہے ہک بسترا وچھا پیا، اڳے وچھا پیا۔ جیڑھے ویلے پیو قریب تھئے نا، میݙو ݙیکھیں، جیویں میں رومال کوں ولیٹا ہے، دھی بسترے کوں ولیٹ کے ہک پاسے رکھ چھوڑا۔ ہسدا مسکراندا پیو دھی تے کوڑی کھلوتا ہے۔ آہدے، بابا پروں کنوں تاں کھلدا ہوندا ہیں، ہݨ منہ سجائی پجائی کھڑوتا ہے۔ وجہ کیا ہے؟ آہدے، ٻہݨ دی جاہ ایہو بسترا پیا، اڳے وچھا پیا، میں قریب تھیاں، ولیٹ کے ہک پاسے رکھئی چا، مٹی تے ٻلہاؤں ہیں، کوڑیجا ہی نہیں۔ آہدی ہے، میں تاں سمجھا رسول دا سوہرا بݨ ڳئے، کوئی سیاݨا سوڈھا تھی ڳیا ہوسیں، بھلا بابو آ، او جاہل دا جاہل ودا ہے۔ میں تیݙے چوں آں منیندی آں، پیو ہیں منیندی آں، کہیں حد تائیں واجب الاحترام ہوسیں، منیندی آں، مگر حیا کوں ہتھ مار، اتھاں کیویں ٻلہاواں، اتھاں تاں محمد ٻہندا ہے۔ اوئے توں تے تیݙے وݙکے چھڑے ٻہہ نئیں سنڳدے، علی ساری رات بستر نبی تے سکون کیتئی، بے بختی دا پترا، اڄاں وی پتہ نوی لڳا جو علی کون ہے۔ بابے حاجی شاہ دا حکم ہے، میں قصیدے دا ہک شعر پڑھدا پیاں۔ میݙے پروگرام وچ کوئی نہ میں ٻیا پڑھواں، لیکن بزرگ ایݙے مجمع چ آکھے، انہاں دے حکم دی تعمیل۔ دعا دی مدد ہے، میں قصیدہ شروع کراں۔ دعا دا ثبوت چاہنداں، توڑ تے ہتھ بلند کر کے ٻہوں اچا جیہا نعرہ حیدری۔ یا علی، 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 علی۔ جیو سید۔ الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا۔ زندہ باد، زندہ باد، بسم اللہ، بسم اللہ۔ الف اللہ، میم محمد، عین علی۔ نکے ٻچاؤ، اڄ دا سبق پکا لو۔ الف اللہ، میم محمد، عین علی۔ الف اللہ، میم محمد، عین علی۔ ݙوجھی سطر تے نگاہ۔ الف تے میم تے عین دا منکر، الف تے میم تے عین دا منکر، الف تے میم تے عین دا منکر، الف تے میم تے عین دا منکر۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی، مہربانی۔ الف تے میم تے عین دا منکر، الف تے میم تے عین دا منکر، لعنت دا حقدار ہوندا۔ الف ہے اوندا جیڑھا میم تے عین دا تابعدار ہوندا۔ زندہ باد، زندہ باد۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ الف کوں کہیں دے نال پیار اے۔ توجہ ہے؟ لفظ سمجھݨن تے سوچݨن۔ الف کوں کہیں دے نال پیار اے۔ بسم اللہ، بسم اللہ۔ میم دے کون ہن رشتہ۔ میݙا دل منگدا کھڑوتا ہے، چند چہرے میݙے سامݨے ٻیٹھن۔ جیویں بزرگ پڑھدے آئن، کوشش تاں کرینداں۔ الف کوں کہیں دے نال پیار اے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ الف کوں کہیں دے نال پیار اے، میم دے کون ہن رشتہ دار اے۔ الف کوں میم تے عین پیار اے، الف کوں میم تے عین پیار اے، میم کوں ہن حسنین پیارے۔ بسم اللہ، بسم اللہ، مہربانی۔ کیا بات ہے۔ میم کوں ہن حسنین پیارے، میم کوں ہن حسنین پیارے۔ الف دی مرضی، میم دی مرضی، الف دی مرضی، میم دی مرضی۔ عین کوں نہیں انکار ہوندا، میم دی مہر تے عید دے ݙینہہ ݙس کیندا پیر سوار ہوندا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میم دی مہر تے عید دے ݙینہہ ݙس کیندا پیر سوار ہوندا۔ بس۔ ذکر مصائب۔ بسم اللہ۔ تے گھنٹے شبیر او کچاوے دی، او کھڑا ݙیکھے بھیݨ کوں آہدا، آہدا ہے ڳل قتل میݙے تے مک ویندے، تیݙا قدم نہ ٻاہر آندا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جی آقا، جی آقا، جی آقا۔ ہتھ نہ بھنو، حکم کرو۔ او گھنٹے شبیر او کچاوے دی، کھڑا ݙیکھے بھیݨ کوں آہدا، آہدا ہے ڳل قتل میݙے تے مک ویندے، تیݙا قدم نہ ٻاہر آندا۔ جی۔ او ڳل قتل میݙے تے مک ویندے، تیݙا قدم نہ ٻاہر آندا۔ بسم اللہ۔ پلو۔ تے اوکوں شام آہدے توں زینب، او زینب ہیں، او ایہو درد ویندا ہم کھاندا۔ کیویں ٹرسیں سوڑیاں ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙا نئیں آندا۔ بسم اللہ۔ ہتھ نہ بھنو سب۔ اوکوں شام آہدے توں زینب، زینب، او درد ویندا ہم کھاندا۔ کیویں ٹرسیں سوڑیاں ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙا نئیں آندا۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ بسم اللہ کرا۔ بسم اللہ کرا۔ اچھا سائیں۔ سید بہت پراݨا تݙے دار ہے، حاجی صاحب آہدن پورا ݙوہڑا ولا پڑھ۔ او گھن ٹیک شبیر کچاوے دی، کھڑا ݙیکھے بھیݨ کوں آندا، آہدا ڳل قتل میݙے تے مک ویندے، تیݙا قدم ٻاہر آندا۔ او ڳل قتل میݙے تے مک ویندے، تیݙا قدم نہ ٻاہر۔ او لفظ آکھاں۔ آندا۔ واہ، واہ، ہتھ نہ ٻنھو سائیں۔ او اوکوں شام آہدے توں زینب، زینب ہے وہی او درد ویندا ہم کھاندا۔ کیویں ٹرسیں سوڑیاں ڳلیاں وچ تیکوں ٹردا ݙال آندا۔ واہ بھائی واہ۔ صدقے۔ بسم اللہ، بسم اللہ۔ مصطفیٰ دی شکل آلے ویر، جیڑھے لفظ سݨ کے روندے ہو، مصطفیٰ دی شکل آلے ویر، ماں زہرا دی ٹور آلی بھیݨ کوں اوکھا تھی کے ٹردا ݙٹھا ہے۔ بے ساختہ اچا ویݨ منہ چوں نکل ڳئے، کیویں ٹرسیں سوڑیاں ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ بھائی خضر لفظ سمجھیں، ملکہ استقلال، کربلا دی شیر دل خاتون، اکبر دی اکبر پھپھی انہاں قدماں تے کھڑ ڳئی ہے۔ بھرا نوں کیویں تسلی کروائیس؟ آہدی ہے، کوئی فکر نہ کر، میݙا چن وی رونو تیݙے مشن کوں او رنگ لیساں۔ اتھوں ٹر نہ سنڳدے، اتھوں وی روندا میل میں ٹردی۔ واہ بھائی واہ۔ ہتھ نہ ٻنھو، میں خادم ہاں۔ ہتھ نہ ٻنھ میݙا بچہ۔ میں نوکر ہاں، میں بسم اللہ کراں۔ ہتھ نہ ٻنھ بیٹا، میں نوکر ہاں۔ او کوئی فکر نہ کر، میݙا چن وی رونو تیݙے مشن کوں رنگ لیساں۔ اتھوں ٹر نہ سنڳدے، اتھوں وی روندا میل میں ٹردی ویساں۔ سݨسیں؟ او ٻیا شام والے بازاراں وچوں انج پیو دی جرات ݙکھیساں، ول کوئی وی بیعت دا نام نہ چیسے دیواراں تے لکھویساں۔ بسم اللہ۔ ایہ وین ݙیکھو چا وین۔ 4-5 منٹ۔ بسم اللہ۔ میں نوکر ہاں تیݙا۔ گھن ٹیک شبیر کچاوے دی، کھڑا ݙیکھے بھیݨ کوں آندا۔ آہدے ڳل قتل میݙے تے مک ویندی، تیݙا قدم نہ ٻاہر آندا۔ اوکوں شام آہدن توں زینب ہیں۔ ہائے ہائے۔ ایہو درد ویندا ہم کھاندا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں تیݙا نوکر ہاں بابا سائیں، خادم ہاں میں۔ میݙے استاد مرحوم دے سنگتی ٻیٹھے ہو، میں انہاں دی روح کوں ثواب پہنچاوݨ دی خاطر انہاں دا بند پڑھاں چا۔ سید آہدے جئیں ڄلݨا ہے جلد تیار تھیوو۔ شاہ ہکل ݙتی کھڑ در تے۔ پڑھ انا للہ ہر بی بی، چا برقع پایا سر تے۔ ہئی عین قیامت اوں ویلے، کیتی دید رباب جاں گھر تے۔ کر اماں اماں تڑپ اٹھی، جھݨی صغریٰ ول بستر تے۔ سیادی ٻیٹھے ہو، ہتھ نہ ٻنھو، میں نوکر ہاں۔ اے کوئی کربلا تاں نہیں جو ہتھ ٻنھیندا ہے۔ اتھاں شمر دا خطرہ تاں کوئی نہیں جو ہتھ ٻنھیندا ہے۔ نہ تیݙی مجبوری ہے، مجبوری آئی تاں اکبر دے حصے دی بھیݨ دی، جیڑھی ہر سڄݨ کوں وارو وار نکے نکے ہتھ ٻنھ کے آہدی آئی، بابے دی منت کرو آ، میں ݙاڈھی بیمار ہاں، میکوں نال گھدی ونڄ۔ سیادی ٻیٹھن، امتی، بزرگ، نوجوان، ہک سوال کرینداں، جنہاں دے گھراں چ، جنہاں دیاں حویلیاں چ نکے نکے 3، 4 سالاں دے ٻچے ہن نا، نکے ٻچاں آلے جتنے ٻیٹھے ہو، تہاݙے تے قسم ہے، ہتھ اچا کرو۔ میں بسم اللہ کراں، رنج نہیں تھیوݨا۔ نکے ٻچاں آلے، تہاݙے تے میݙا سوال ہے، کیونکہ اولاد دا پتہ صاحب اولاد نوں ہوندا ہے۔ جیڑھی حویلی چ او سید، او امتی، او زوار، او حاجی صاحب، جیڑھی حویلی چ ترائے، چار، پنج ٻچے ہوون، کیݙیاں رونقاں ہوندیاں ہن۔ تے جیڑھی حویلی چ خضر بھائی 83 ٻال ہووے، 82 ٹر ونڄے، ہک رہ ونڄے، ہووے وی بیمار، ہووے وی دھی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ہووے وی بیمار۔ بسم اللہ، بسم اللہ، میں آہداں ملنگ، میں آہداں، جیڑھی حویلی 83 ٻچہ ہووے، 82 ٹر ونڄے، ہک رہ ونڄے، ہووے وی بیمار، ہووے وی دھی۔ میکوں ݙسو، اوں بیمار دی لڳڑیاں حویلیاں چ کیویں نبھی ہوسی؟ آہدی ہئی، بابا، میں تیݙی 7 سال دی ٻڈھڑی دھی ہاں۔ اے مضمون اتھائیں یاد رکھا، ہک لفظ میݙے سامݨے آ ڳئے، میں پڑھی ونڄاں۔ سائیاں دے دامن نال ہووے، علامہ حسین بخش جاڑے دا لفظ ہے۔ او فرمیندے ہن، ترائے سر، ترائے سر بے موسمے چٹے تھی ڳئے۔ ہک سر مخدومہ زہرا دا، 25 قدم ڳئی ہے، 25 قدم ولی ہے۔ مسند تے جو ٻیٹھی ہے، زینب سائݨ آہدی ہے، چٹے سر آلی بی بی کون ہے؟ اے تاں میݙی ماں دی مسند ہے۔ ݙوجھا سر کیندا ہے؟ 7 سال دی حسین دی ٻڈھڑی دی۔ جیڑھے ویلے میݙے مولا نوں خط ملے نا کربلا چ، تے بھیݨ دے سامݨے پڑھس، لکھا ہویا، بابا، 7 سال دی ٻڈھڑی دھی دا، 7 سال دی چٹے سر آلی دھی دا سلام ہووی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ساریاں بیبیاں مکاناں کوں جندرے ݙے کے، چابیاں صغریٰ دے حوالے کر کے، ٻالاں کوں چا کے محملاں تے چڑھ ڳئین۔ چھیکڑی چابی جناب رباب کنوں میݙے مولا حسین گھدی ہے۔ دیر کیوں کیتی ہے؟ میکوں صغریٰ توں شرم آندا ہے۔ ڄایاں کنوں چائے زیادہ پیارے ہوندن۔ ایکوں سکی ماں بھل ڳئی ہئی۔ میرا مولا فرمیندن، میکوں چابی ݙے چا، میں ٹر پونداں، جیڑھے ویلے تھوڑے قدماں دے فاصلے تے ویساں صغریٰ کنوں، میں کپڑے دی دیوار، کپڑے دا اولا چا بݨیساں، تیکوں اشارہ کریساں، توں سکینہ کوں، اصغر کوں سنبھال کے محمل تے چڑھ ونڄیں، چابی ݙیساں چا، آپے نبھا گھنسی۔ جیڑھی اکھ دا وضو نہیں ہویا۔ میݙی سائݨ نے مکان کوں جندرا ݙتا ہے، چابی غریب کوں ݙتی ہے، ٹر ڄلے حسین۔ کہیں ویلے ماریاں ہوئے جندراں کوں ݙیہدا ہے، کہیں ویلے چابی کوں ݙیہدا ہے، کہیں ویلے تیار شدہ کچاواں کوں ݙیہدا ہے، کہیں ویلے دھی دی طبیعت ݙیہدا ہے، کہیں ویلے آسمان دو منہ کر کے آہدا ہے، تیݙی توحید بچ ونڄے، میݙیاں دھیاں رل ونڄن۔ جیویں توں راضی ہیں، غریب اونویں راضی ہے۔ دھی کنوں تھوڑے قدماں دے فاصلے تے آئے، کپڑے دا اولا بݨائے، اشارہ کیتا ہے، رباب لنگھ ونڄ۔ اصغر کوں چا کے، سکینہ کوں سنبھال کے محمل تے چڑھیے۔ میݙا مولا اتھاں ہے جتھاں 39 چابی گھن کے لٹی ٻیٹھی ہے۔ 2، 3 منٹ۔ شریف سیدہ، مومنہ، حبدارہ، سیدہ دے دھی، او چابیاں گھن کے روندی ٻیٹھی، ہک چابی تینوں پیو غریب وی ݙیوݨی ہے۔ ایویں نکا جیہاں ہتھ ودھا کے آہدی ہے، بابا توں وی ݙے گھن، توڑے جو بیمار ہاں، میݙی نبھ ویسی۔ میݙے مولا نے جیب وچوں چابی کڈھی ہے، بیمار دی تلی تے چابی آئی ہے، ݙیکھے میݙو، چابی آلا ہتھ صغریٰ اکھاں نال گھن ڳئی ہے۔ جݙاں دی اکبر دی تیاری سݨی اس، اکھاں آلی دید گھٹ ڳئی ہئی۔ چابی سنڄاݨ کے آہدی ہے، بابا، میں بھلدی ہاں یا میݙی ماں دا دروازہ بند ہو ڳئے؟ سیدہ دے آمدݨ خیر دی ہووی، مائی ٹری ویندی ہے۔ بسم اللہ، معجزہ ہوسی تیݙی سائݨ دا۔ آمدݨ خیر دی ہووی، مائی چھوڑی ویندی ہے۔ ایویں متھا پیو دے قدماں تے ٹیکس، نکے جیہے ہتھ بنھ کے آہدے، بابا، میݙے منہ دو ݙیکھ۔ سیدہ دے کوئی نویں ڳل ہے، تیݙی نماݨی شکل ݙیہدا کھڑوتا۔ آہدے، بابا، ایہا ڳل ہے، تیݙیاں بھیݨاں توں سݨی ودی ہاں۔ میݙی شکل تے تیݙی ماں دی ہکا شکل ہے۔ تیݙی ماں دی شکل آلی دھی ہاں۔ ادھی رات نوں ݙردی پئی ہاں۔ میݙا اللہ دے ناں دا چھیکڑی سوال ہے، اجازت ݙے، میں کچاوے تے چڑھی ہوئی ماں دا سلام۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں جو نوکر ہاں، میں جو نوکر ہاں۔ میں محمل تے چڑھی ہوئی ماں دا چھیکڑی سلام کریندی ہاں۔ اجازت ملی ہے۔ حسین دی 7 سالاں دی ٻڈھڑی دھی عصا دی ٹیک گھن کے اٹھی ہے۔ بدن ضعف بیماری توں کمبدا ہے۔ 57 کچاوے دے سامݨے آ کھڑوتی ہے۔ پہلا پہلا کچاوا وݙی پھپھی دا، متھے تے ہتھ رکھ کے آہدے، پھپھی، چھیکڑی سلام ہووی۔ میں سݨے میݙے اکبر پرناوݨ گھدی ویندی، میݙے حصے دا ویر ہے، ایندی شادی تے بھلاویں کوئی نہ۔ ݙوجھا محمل ماں لیلیٰ دا، آہدے، اماں لیلیٰ سلام ہی ہووی، تے تیکوں تاں علم ہے جو اکبر میݙے حصے چ آیا۔ ہݨ جیڑھی اکھ دا وضو نہیں ہویا، میݙو ݙیکھیں، تریجھا کچاوا پالݨ آلی ماں رباب دا ہے۔ انوں صغریٰ دی دید محمل تے چڑھی ہوئی ماں تے پئی ہے۔ انوں رباب دی دید اوکھی ٹردی ہوئی دھی تے پئی ہے۔ رباب دا اچا ویڑ ہے، سکینہ، اصغر سنبھال، میں لہندی ہاں۔ او میݙی دھی ݙاڈھی بیمار ہے، سنڄ حویلی ہے، تپ دا زور ہے، صغریٰ کلھی مر ویسی۔ او اچھا۔ بابا سائیں، چھوہراں ہک مرثیہ پراݨا ساݙے استاداں دا، بزرگاں دا، او سامݨے ݙتا ہے۔ چلو پاتے، میں نوکر ہاں، میں نوکر۔ پیا نانکا وطن چھڑیندا ہے۔ دا وطن چھڑیندا ہے مسافر کربل دا، ودا گھراں دے تاک ولیندا ہے مسافر کربل دا، ودا گھراں دے تاک ولیندا ہے مسافر کربل دا۔ اللہ ڄاݨے توں کیویں سݨسیں، کیا لکھݨ آلے لوگ ہن۔ ڳل ویر کلہا ویندی رووے صغریٰ، ڳل ویر کلہا ویندی رووے صغریٰ، ڳل ویر کلہا ویندی رووے صغریٰ۔ انوں پیو تے ماء ݙٹھے بھیݨ بھرا، پئے ہوندن جدا کھادا دھی ݙیکھ کے ٻݙ ٻݙ ویندا مسافر کربل دا، دھی ݙیکھ کے ٻݙ ٻݙ ویندا مسافر کربل دا، دھی ݙیکھ کے ٻݙ ٻݙ ویندا مسافر کربل دا۔ آہدی اے توڑے اوکھے راہ صحراواں دے، او صحراواں دے، او بھلا کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردے ویساں۔ صدقے۔ تے ٻیا ویر اکبر دی بنری کوں، او بنری کوں او ونڄ تحفے پیش کریساں۔ او مرض میݙی تھی ختم ویسے جݙاں ویر کوں سہرا پیساں۔ شادی ہو ڳئی اکبر نولا، تائیں تاں بزرگ لکھ ڳئن کیا دھی آئی۔ توڑے ہݨ تاں وطن تے آ، ہائے، میݙا سوہݨا وی، میں تاں ودی وی بھلے دی یاراں۔ رووݨ ݙے، ہو ڳئی ہے منظوری، رووݨ ݙے۔ میں تاں ودی وی بھلے دی یاراں۔ ہائے، میݙا سوہݨا۔